روهڙي ۾ موجود سنڌ جي مشهور صوفي درگاهه حضرت بيدل بيگ جي سجاده نشين جو 40 سالن جو پراڻو مسئلو عدالتي فيصلي کان پوء جمعرات جي ڏينهن ڊپٽي ڪمشنر سکر جي هدايت تي اسسٽنٽ ڪمشنر روهڙي محبت علي ۽ روينيو عملو ۽ مقامي پوليس جي ٻين ادارن جي اهلڪارن سميت درگاهه بيدل بيگ تي پهچي درگاهه جو مرڪزي مزار، مسجد، صحن، مسافرخانا، پارڪ، آڊوٽيريم سميت سڀني تمام پراپرٽي ۽ زير استعمال سامان جو مشيرنامو ٺاهي درگاهه جا تمام اختيارات ۽ انتظام صوفي محمد محسن قريشي جي حوالي ڪري ڇڏيا. درگاهه جو حق سجاده نشي جو مسئلو پوين چاليهن سالن کان ميان غلام نجف قريشي ۽ صوفي محمد محسن قريشي جي وچ ۾ هلندڙ هيو. ڪجهه عرصو پهريون عدالت جي ڏنل فيصلي جي مطابق انتظاميا جي طرف کان درگاهه جا سمورا اختيار صوفي محمد محسن قريشي جي حوالي ڪري ڇڏيا. ان موقعي تي اختيارين جي تبديلي جي دوران ٻي ڌر طرف ڪنهن به قسم جي مداخلت ۽ مزاحمت نه ڪئي وئي. تمام ڪارروائي پرامن طور انجام ٿي وئي.